راديو إيرنا ناصا دمص إرتراويان عزو السلام تانا تقبلوا أبستفل عليه كورنعات عالم كوينكم نمدبات راديو إيرنا تكتاتلو زخبركم سمعتنا نايلومي ربع 10 سنة كل تشحن إسران فنوري راديو إيرنا كموت روب زينا يجمر فلما أرستاتو زمت سموز جمر مبل 44 سرعوا على بايتو سبقوا مسلات حبرات هاجرات أبقدا إرترا كزتيو دحر قتلت فلويد هزبتات قبل البوليس اللومات أمامتا انتا يمثل حبرات إمارات عرب لولاونت صومال تقس بملاوة سقمتي كنوسد كنقدادينا منيستر قدات وطعي صومال راديو إيرنا ناصا دمص إرتراويان علتا وزينا بايتو سبقوا مسلات حبرات هاجرات نقداي سبقوا مسلات إرترا إنها تقتاتلت أبسأب كقرب زمززو فولي أكل ويسبيشال رابورتر نتوسقي حد عمت عمامو خناوح تتبيتالو اتبايتو نتعمام كناوح تتبيت زكبرلو زلو نزنا إرترا كنتات إنها تقتاتلت متصنعتي كتدالو زتصنحت سبيشال رابورتر دانيال كرافتز نايزا حلف عمت أبسأب بتصحف دحر مقربايو بايتو تاسب أو مسلات حبرات هاجرات مبل 44 سرعة خيبقو نقودات إيرتران كالوت بتمساسالي كبير مكاسب أو مسلات زفت سما هاجراتن بمتكوار كب 15 سنة كساب 3 حملة أب جنيفا ككايديو أبتني إيرترا أملكيتو بسبيشال رابورتر دانيال كرافت الزقربة 19 قصات زلو نايت صحف تبصاب إيرترا ممحياش سب أو مسلات كمزير آيتن نتطابقتي يخون مصنعت زكايدو أكلات حبرات هاجرات ناب إيرترا خياتو كالكيلا خمتركبن الزخاخيرو إيرترا بمكاسب أو مسلات جنون سم كابزلون هاجرات علمنا أبزا هاجر مس امنتن هايمانوتن حسب كمجلاتن كال مسرتاوي مسلاتن تتححزو أشح الزيكاتات أما أسرتي السقايو خمزلو إفلات أب إيرترا بوليسن أخبر تتسأتان أب العلي زيكاتاتهم زلو ما تحزا كمي تقمقمو زيكاتات إيرترا أب العلي بوليسن أخبر تتسأتان زلوم أتقام تخا دحر قتلت جورج فلويد هزبتات أب العلي بوليس زلو ما أتقامتا انتا يمثل أبزب الزعبا حيالو هاجرات بعمي عيزتيالون يقمقمون اللوا بفلاي أب أمريكان إيروبان حقن سرعاتن كخبر زوافر حيل بوليس قونت إن عليتاو أدلون يفتسمالو زبلو قصاتات النازايد 500 يزربيو أب فرنسا دحر قتلت جورج فلويد مليسون استوغاهار استي حيل بوليس كميالو أبزبل بدرجة هاجر دمتنا مئكاب مسرح تخايدو 85 مئتاويت كاب تستأكب دمتي هزب فرنسا أبلع البوليس زلو أتمامتا أوتاويو 15 مئتاويت بوليس فرنسا موياو بقعد زغودلهم قونت أويانن أبلع لي عليتن تقوطان تمركوسة أرلوز فتسمون زبر رئيتويوم أسفيروم أب فرنسا أب حملة كل التشحن 16 أداما ترى أورس تبعله نايمالي موقع زلو من السي ببوليس بحماء تتحيزو نام أسرتن ناتوست هيوتو 5 حلفة زكريو أبز عالمنا ناقتاتلا جورج فلويد نمخنان تقاوموتات تسمع له زل أوان أب فرنساون نجورج فلويدن أداما ترى أولين بمثاليو زكايد زلو حبرات إمارات عرب لولاون صومال مكاس تقصلو سلازلا سقوم تقنوسد كنقدادينا قبل منيستر قدات وصاء صومال أحمد عيسى عواد أتنكيقو ات منيستر مس مدبر تلفزيون العربية أبز قبرو قال متأيق حبرات إمارات عرب بمن قدتي أب دواي زركب أب أقلقلوتات ودب زهب جزوف كوبانيا دي بيور لدبلا أب رأسم محدارات صومالي لاندن بونتلاندن نتفتات تكايد كمزلايو وقيسو زي بزي أفلوتو فدرالاو من قست تقبرو سلازلا دما للولاون صومال زتحسي قبل أنا تيرو بسانكو زمدنا صومالن حبرات إمارات عربن صبوق كمزي اللز حبرت منيستر ناب نبور نخملس تعرباوي تهجر أب جزءات الصومال تجبرو زلا زي حجاو نتفتات دو كتبل تصويعو أنت زي كونه منقص صومال عقلوس لازت أنققه لولاو نت هجر نمخبار زدل سقومتي كوسد مخانو منيستر عواد أسمير الله زخبركم سمعتنا زينا أبستفت إمولو راديو إيرنا ناصا دمص إرتراويان داغماي سلامتنا تقبلوا زخبركم سمعتنا قاتيلو زقرب مدبنا بعوت أرغاي زدالو أفريقيا أبسو موزيك خون سنة مكتل هذه إذاعة إرنا هنا إذاعة إرنا الدولية نمنتها ديمقراطياويت ريبابليك كونغو حانت خبز دخيا هاجرات عالم كوينا نزي نازي نسمع انتلنا موبايل تليفون انتهاليونا موبايل نوتينا أنا حانت دقيق نتأمتا أوشتا موبايل مايكروشيب إلكتريك زم حلالفو كوندكترات
ኤሌክትሮኒካዊ ሰርኬትን ካልኦት ሓያሎ ኤሌክትሮኒካዊ ነገራት ተዋሂዶም እዮም ንቴሌፎንና ከም እትሰርሕ ዝገብርዋ ነዚ ኤሌክትሮኒካዊ ንጥረ ነገር ንምስራሕ ታንታለም ዝበሃል ባእታ የድሊ ሓያሎ ክፋል ናይ ቴሌቪዥን ኮምፒዩተር ዲቪዲ ቪድዮ ጌም ዘመናውያን መካይን ነፈርቲ ኮታ ዝተፈላለየ ኤሌክትሮኒካዊ ናውቲ ንምስራሕ እውን ታንታለም የድሊ እዚ ባእታ ዝበዝሕ ካብ ሓንቲ ሃገር እዩ ዝዕደን እቲ ሃገር ድማ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ማለት ኮንጎ ኪንሻሳ እያ ኣስታት 60 ሚእታዊት ታንታለም ካብ መሬት ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ዝዕደን እዩ በዚ ምክንያት ድማ ገለ ክፋል ናይ ሞባይል ቴሌፎንካ ቴሌቪዥንካ ወይ ኮምፒዩተርካ ካብቲ ሃገር ዝመፀ ማዕድን ክኸውን ዘለዎ ተኽእሎ ዝዓበየ እዩ ከምቲ ስዑድ ዓረብ ነዳዲ ብምፍራይ ኣብ ቀዳምነት ደረጃ እትስራዕ እሞ ሓንቲ ካብ ዝሃብተማ ሃገራት ዓለም ክትከውን በቂዓ ዘላ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ድማ ታንታለም ብምዕዳን ኣብ ቀዳማይ ደረጃ እትስራዕ ክነሳ በንጻሩ ግን እቲ ሃገር ሓንቲ ካብ ዝደኸያ ሃገራትን ብኹናት ሓድሕድ ዝተሓመሰትን ዝበስሐ ህዝባ ኣብ መዓልቲ ብትሕቲ $1 ዝናበርን ትሑት መነባብሮ ዘለዎ ህዝቢ ዝዓቆፍት ሃገር ክትከውን ተቐሲባላ ኣስታት 60 ሚልዮን ህዝቢ እትውንን ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ካብ ኣፍሪቃ ብዕቤታ ድሕሪ ኣልጀርያ ኣብ ካልኣይ ደረጃ ትስራዕ ስፍሓት ቆርበታ ንምዕራብ ኤውሮጳ ዝሽፍን ኮይኑ እቲ ሃገር ብታንታለም ጥራይ ዘይኮነ ብወርቂ ኣልማዝ ኮባልት ዩራኒየምን ካልእ ማዕድናትን እውን ኣዝያ ሃብታም እያ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ መሬታ ብሃብታም ማዕድናት ተመሊኡ ክነሱ ደኣ ንምንታይ ሓንቲ ካብ ዝደኸያ ሃገራት ዓለም ክትከውን ክኢላ ኢልካ ምሕታት ንቡር እዩ ነዚ ንምምላስ ንድኽነት ሃገር ቀንዲ ጠንቂ ዝኾኑ ኣብ መስርሕ ታሪክ ዝተጓዓዘቶም ከም መግዛእቲ ቤልጅም ውልቀ መለኽቲ መራሕቲ ጽልዋ ዝሑል ኩናት ሕማቕ ምሕደራ ብልሽውና ኩናት ሓድሕድ ምዕዛብ ኣገዳሲ እዩ ኣብ ታሪክ መግዛእቲ ሃገራት ኣፍሪቃ ብኤውሮጳውያን ታሪክ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ፍልይ ዝበለ እዩ እዚ ድማ ዝበስሓ ሃገራት ኣፍሪቃ ብሃገራት ኤውሮጳ ክግዛእን ከለዋ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ግን ብንጉስ ቤልጅም ሊዮፖል ካልኣያ ብውልቂ ትውነን ነይራ ኣብ 19 ክፍለ ዘመን ሃገራት ኤውሮጳ በብዝጣዕመን ንኣፍሪቃ ብምግባጥ ጎዛዜን ግዝኣተን ኣብቲ ኣህጉር ከም ድላየን ዝገብራሉ ዝነበራ ዘመን እዩ ኣብቲ እዋን እቲ ኣብ ኣፍሪቃ ዝበስሐ መሬት ብምግባጥ ዝበስሐ ግዝኣታት ዝመስረታ ሃገራት ኤውሮጳ ዝሃብታማን ዝሓየላን ይገብረን ብምንባሩ መን ዝሰፍሐ ግዝኣት ሓዘ ኣብ ዝብል ምስፍሕፋሕ ኣብ መንጎ ኤውሮጳውያን ሃገራት ግጭት ንኸይለዓል ብዝብል ስግኣት ድማ ኣብ 1884 ክሳብ 85 ናይ ጀርመን ቻንስለር ነበር ኦቶ ቮን ቢስማርክ ንግዛት ኣፍሪቃ ዝምልከት ዋዕላ በርሊን ኣብ ርእሰ ከተማ በርሊን ጀርመን ፀዊዑ ኣብቲ ዋዕላ ሃገራት ኤውሮጳ ኣብ መንጎአን ግጭት ከይገበራ ብስምዕ ንኣፍሪቃ ጎዛዜን ክገዝኣ ናይ ንግዲ ልውውጥ ክገብራን ተሰማሚዐን ኣብቲ ዋዕላ ዝተሳተፈ ንጉስ ቤልጅም ሊዮፖል ካልኣይ ኣብቲ ሽዑ ግዜ ነፃ ሃገር ኮንጎ ተባሂላ ትፅዋዕ ዝነበረት ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ኤውሮጳዊ ስልጣንን ክብርታት ሃይማኖትን ናብ ህዝብታት ከም ዘስፋሕፍሐ ክገብረ ብዝብል ምኽንያት ናቱ ናይ በይኑ ግዝኣት ክትከውን ጠሊቡ ኣብቲ ዋዕላ ብዝተሳተፋ ጀርመን ፈረንሳ ብሪጣንያ ፖርቹጋል ቤልጅም እስጳኛን ጣልያንን ከምኡውን ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዝርከበአን 14 ሃገራት ጠለቡ ኣጽዲቕናሎ ኣብ 1885 ሊዮፖል ካልኣይ ዓለምለኻዊ ኣፍሪቃዊ ማሕበረሰብ ዝብል ማሕበር ብምቋም ናይ ግሉ ሰራዊት ብምኽታት ብሄንሪ ስታንድሊ ዝተባህለ ዳሃሳስ ተመሪሑ ናብ ኣፍሪቃ ብምኻድ ብ76 ዕፅፊ ካብ ሃገሩ ቤልጅም ንእትዓቢ ኮንጎ ተቆጻጺርዋ ንህዝባ ድማ ኪላ ገይርዎ ኮንጎ ኣብ ትሕቲ ቁፅፅር ንጉስ ሊዮፖል ካልኣይ እናሃለወት ጡጥ ወርቂ ኣልማዝ ጎማን ስኒ ሓርማዝን ብምፍራይ ናብ ኤውሮጳ ይሽየጥ ነይሩ ኣብ 1890ታት ብዝተፈላለዩ ምኽንያታት ዋጋ ጎማ ብዝተዓጻጸፈ ክውስኽ ተራእዩ ንጉስ ሊዮፖል ካብ ዋጋ ዝወሰኸ መሸጣ ጎማ ንምኽሳብ ፍርያት ጎማ ከዛይድ ኣዚዙ ብቕልጡፍ ንምእካቡ ድማ ኣብቲ ስራሕ ዝተዋፈሩ ኮንጋውያን ገላዩ ክእከብዎ ዘለዎም ኮታ ወይ ዓቐን ከም ዝውሃቡ ገይሩ ጎማ ንምእካብ ናብ ጫካታት ብምውፋር ዳዕሮ ዝኣመሰሉ ኣግራብ ጨንዲሕካ ካብቲ ገረብ ዝነስዐ ነጠብጣብ ፈሳሲ ላቴክስ ኣኪብካ ዝተዋሃበካ ኮታ ኣብ ዝተዋሃበካ ናይ ግዜ መቓን ክትመልኦ ከቢድ ነይሩ ዝተዋሃቦ ዓቐን ኣብ ግዚኡ ዘይመልአ ኣእዳዉ ከም ዝቑረጽ ይግበር ነይሩ በዝን ካልእን ክትኣምኖ ዘጸግም ጭካነ ካብ 1885 ክሳብ 1908 ኣብ ውሽጢ 23 ዓመታት ኣስታት 10 ሚልዮን ደቂ ኮንጎ ተቐቲሎም በዚ ድማ ንኻልኦት ኤውሮጳውያን ገዛእቲ ሃገራት ብዘሰንበደ ኣገባብ ኣብ ዘመናዊ ግዜ ናይ መጀመርታ ጃምላዊ ህልቄት ተመዝጊቡ ንጉስ ሊዮፖል ካልኣይ ህዝቢ ብምህላቕ
ካብ ኣታዊታት ጎማን ስናሓርማዝን ካልእን ብናይ ሽዑ ግዜ 220 ሚልዮን ፍራንክ ብናይ ሎሚ ድማ 1.1 ቢልዮን ዶላር ውልቃዊ ኣታዊ ብምግባር ኣብ 1908 ምምሕዳር ኮንጎ ካብ ናይ ውልቁ ዋንነት ናብ ናቱ ግዝኣት ምምሕዳር ሃገረ ቤልጅየም ኣረኪብዋ ካብ ንጉሱ ምምሕዳር ዝተረከበ መንግስቲ ቤልጅየም ብወገኑ ካብ 1908 ክሳብ 1960 ነታ ሃገር ኣብ ዘመሓድረሉ ዝነበረ እዋን ብመንገዲ መንግስታዊ ብሕታውን ሚስዮናውን ትካላት ሃብቲ እቲ ሃገር ምምዝማዝ ተተሓሒዝዎ ኣብቲ እዋንቲ ካብቲ ካብ ኮንጎ ብብዝሒ ዝተዓደነ ማዕድን ዩራኒየም ዝተባህለ ንኣቶሚካዊ ቦምብ መመስርሒ ዝሕግዝ ኬሚካላዊ ባእታ ኮይኑ ናብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ይሸየጥ ነይሩ ኣሜሪካ ድማ ኣቶሚካዊ ቦምብ ኣማዕቢላትሎ ንእግረ መንገድና ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኣብ ካልኣይ ኩናት ዓለም ኣብ 1945 ኣብ ሂሮሺማን ናጋሳኪን ዝደረበየቶ ኣስታት 225,000 ሰባት ዝቐተለ ኣቶሚካዊ ቦምባታት ካብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ብዝተዓደነ ዩራኒየም ዝተመስርሐዩ ኣብ መወዳእታ 1950 ድሕሪ ዝተለዓዓለ ናዕቢ ህዝቢ ኮንጎ ኣብ 1960 ናጽነታ ተጎናጺፋ ኣብ ቃልሲ ንናጽነት ዝለዓለ እጃም ካብ ዝነበሮም ሰባት ፓትሪክ ሉሙምባ ድማ ቀዳማይ ሚኒስተር ተሃገር ኮይኑ ተሸይሞ እንተኾነ ፓትሪክ ሉሙምባ ጸረ ምዕራባውያን ጸረ ሃፀይነት ጸረ ገዛእቲ ምስ ገዛእቲ ዝነበራ ሃገራት ርክብ ክህልዎ ዘይደሊ ናብ ውሽጣዊ ሓይሊ ኣፍሪቃ ዝኣምን ፓን ኣፍሪካዊ ብምንባሩ ኣይጸንሐን ብፈረንሳን ቤልጅየምን ብዝተኣልመሉ ዕልዋ መንግስቲ ኣብ 1961 ተቐቲሉ ድሒሩ ወተሃደራዊ ዕልዋ ዝመርሐ ሞቡቱ ሴሴኮ መራሒ ሃገር ኮይኑ ኣብ ዝሑል ኩናት ዓለም ጸረ ኮሙኒዝም ጸረ ሶቪየት ሕብረት ብምንባሩ ጥራይ ደገፍ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ፈረንሳን ቤልጅየምን ዝረኸበ ሞቡቱ ሴሴኮ ስልጣኑ ናብ ሕሉፍ ውልቀ መላኽነት ብምስጋር ሽም ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ናብ ዛየር ብምቕያር ህዝቢ ጠቕሊሉ ብምዕፋን ኣሳት 15 ቢልዮን ዶላር ንብልጽግናት ሃገር ክውዕል ዝነበሮ ሃብቲ ናብ ናይ ውልቁ ጁባ የእትይዎ ኣብ 1990ታት ኣብ መንጎ ሕቡራት መንግስታት ኣሜሪካን ሩስያን ዝነበረ ዝሑል ኩናት ብምብቅዑ ስጋት ዝፈኾሰለን ሃገራት ምዕራብን ኣሜሪካን ንሞቡቱ ምድጋፍ ደው ኣቢለንኦ ኣብ 1997 ኣብ ስዊዘርላንድ ሕክምና ኣብ ዘካየደሉ ዝነበረ እዋን ድማ ብሩዋንዳ ኡጋንዳ ቡሩንዲ አንጎላን ኤርትራን ዝተደገፉ ዕጡቃት ሓይልታት ኣብ ልዕሊ ምምሕዳሩ ብዝገበርዎ መጥቃዕቲ ኣብ ሒደት ኣዋርሕ ንርእሰ ከተማ ኪንሻሳ ተቆጻጺሮማ ሞቡቱ 32 ዓመት ኣብ ስልጣን ድሕሪ ምጽናሕ ንስደት ከመራሕ ተገዲዶ ኤርትራ ንሞቡቱ ንምዕላው ኣብ ዝተካየደ ኩናት ሓደ ቦጠሎኒ ሰራዊት ከም ዘሳተፈት ይግለጽ እቲ ሃገር ስዒባ ድሒሩ ብሓለውቱ ዝተቐትለ ሎሬን ካቢላ ብወዱ ን18 ዓመት ዝመርሐ ጆሴፍ ካቢላ ሕጂ ካብ ዝሓለፈ ዓመታት ሒዛ ድማ ብፍሌክስ ተስኬዲ ትምራሓላ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ኣቐዲሙ ብዝተጠቕሰ ኣብ ህዝቢ ተጽዕኖ ዝገበረ ዲክታቶርያዊ ምምሕዳራትን ኣብቲ ሃገር ሓያሎ ኣብ ናሓድሕዶም ዝጋጨውን ኣንጻር መንግስቲ ዝቃለሱን ዕጡቃት ሓይልታት ክፈርዩ ኸኢሎም ኣብዚ ንስተናውሐ ክካየድ ዝጸንሐ ኩናት ሓድሕድ ብገምጋም 5 ሚልዮን ሰባት ክቕተሉ ከለዉ ሚልዮናት ካልኦት ድማ ተመዛቢሎምን ተሰዲዶምን ዝተፈላለዩ ብቐቢላታት ዝተመቓቐሉ ዕጡቃት ኣብ ርእሲ ናሓድሕዶም ዘካይድዎ ዘለዉ ግጭታት ብቐሊሉ ዘይወፅእ በሰላ ገዲፎም ኣለዉ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ኣዝያ ሰፋሕ ሃገር እያ ዝበዝሐ ክፋል እታ ሃገር ድማ ብጽርግያ ንሓድሕዱ ዘይረኸብ ክትቆጻጸሮ ኣዝዩ ዘይምቹእ ቅርጺ መሬትን ጨካታትን ኣለዋ ዝተፈላለዩ ዕጡቃት ኣብዚኦም ሰፊሮም ዘለዉ ንምዃኑ እዞም ዕጡቃት ጉጅለታት ኣጽዋር ንምሽማት ገንዘብ ካብ ምንታይ ይረኽቡ ንዝብል ሕቶ መልሱ እቲ ቀዲሙ ዝተጠቕሰ ንመስርሒ ኤሌክትሮኒካዊ ኣቑሑት ዘገልግል ታንታለም ዝተባህለ ባእታ ይኸውን ኣብ መወዳእታ 1990ታት ሞባይል ቴሌፎናት ብብዝሒ ዝፈርያሉን ኣብ ነፍሲ ወከፍ ጁባ ደቂ ሰባት ከኣትዋሉ ዝጀመራን ግዜ ነይሩ በዚ ድማ ንመስርሒ ሞባይል ዘገልግል ጠለብ ታንታለም እናዓበየ መጽዮ ኣብቲ መጀመርታ ታንታለም ዘፍርያ ኣብ ሃገራት ኣውስትራልያን ቻይናን ብራዚልን ዝነበራ ኩባንያታት ማዕድን ነይረን እንተኾነ ኣብተን ሃገራት ዝርከብ ታንታለም ኣብ ካልእ ኦር ዝበሃል ማዕድን ተጻሪዩ ዝወፅእ ሓያል ሃልክን ኬሚካላዊ መስርሕን ዝሓትት ነይሩ ኣብ ልዕሊኡ ኣብ 2008 ብዘጋጠመ ቁጠባዊ ድስካለ እቶም ኩባንያታት ብፍላይ እቲ ዝዓበየ ናይ ኣውስትራልያ ተዓጽዩ በዚ ድማ ሃንደበት ጠለብ ታንታለም ናብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ኣቕኒዑ ኣብቲ ሃገር ኣብ ዓለም ዝበስሐ ዕቑር ሃብቲ ታንታለም ኣብ ርእሲ ምህላው ካብ ናይ ካልኦት ሃገራት ንላዕሊ ብቐሊሉ ክርከብን ክዕደንን ይከኣል ነዚ ዕድል እዚ ንምጥቃም ዕጡቃት ሓይልታት ኮንጎ ካልኦት ዕጡቃት ሓይልታት ጎረባብቲ ሃገራትን ኣብ ምዕዳን እቲ ማዕድንን ዘይሕጋዊ ምሻጦን ተዋፊረን ኣለዋ
حيل أخعبتن عبللأن مرقات أطوار أمشمات يركبا تانتالم نمعدان قول عسبيتي زتك أمان نعدنا مريت نمقوطتار أبنا حد حدن دماوكينات يكايدا بمخانن دما تانتالم نايقجت معدن تسميلو أب ديمقراطية ريبابليك كونغو بسنك جيجت نتعدنا زكايدا حقاوين تكالات بزي مهلاون اتمعدن ناب قربيت هاجر رواندا يسجر أب رواندا دما بحقاوي أقباب إشيات أب قلتوف معبالة كاب زركبا هاجرات تبايلا اتتكاس رواندا يخون كالوتا بستفالاليا كوابيتات زركبا تكالات إلكترونيكس اتزنا قدقو تانتالم كابي كمزمتن كندي دم زحلفو خمزخونن يفلت أقوان تغونا مغسب كساب زركبالو عينن عميتانين زحلفو بسانكي مجزأت ببلجوم والكامل اختمرحتي زحو الكوينات حماق محدرة بلشونا كوينات حد زختلو زت أساسر بدل قبل علي استفل عليه هبتام معدنات كوفيلو زولو هزبي ديمقراطية ريبابليك كونغو حدا خبز دخيه أحزاب عالم كخون تقسيب الله إذا هبتي أبكن مرأة ناي جيجتات من شي زخنا مرقم تبايلو بزتفل عليه تنتنت بوليتيكا إيقلات زحلف عمت أبسلت أنزدايبة حدش بريزيدنت فليكس تسكيدي نتهاجر نمقيار حيال بدهوك حتى كان تخونه كم توم كدمي أزنبرو مرحتن تزي سسعو نتهاجر كلوت إخليو حج داك ماي موبايل تليفوننا انت تأميتنا حانت قبتن حيال مسكد لا تحليفة أب جبانا زأتوت موبايل كتكون كم تخقل كنرد عن خلينا دوب سودان حدش عطق حيلي تلعيلو أب كل تشحن عصرت حدن كاب سودان بمفلاي ناس أوجت هاجر دوب سودان أب تدقاقا ما حد حداو جيجتن عرق أنك تملالس دحر مصناح أب مونغو منقستن تقنا حيلن بستبتحة نايسلت من مقرح سمع بعيسرا لكاتيت نايز عامت زي ناب عرق 5 مرحات إفلات بريزيدنت سالفاكير نمقنا أنتو تقاوم حيلي ريك ماتشار مكتل بريزيدنت كخون نسالساي جزي دحر ممزازو كلتي وقنات بزاعته وقال أبتا بقس كيبلس تحمست هاجر أتاون وطعن كوينو زتسنحة سيمن رقا كعرف تسفا تجيرو لتسانيحو انتخونا كربينو ولستبهالنا نقاداي أبزوطو حدش مقلتي نمانقستي بريزيدنت سالفاكير كابسلت أن نمعلاو حدش برتاو قلس 5 جمرة أويجو كربينو وول نودكت بريزيدنت سالفاكير زل عقل قوسقوسا كايد كاتبايلو لعلواي بيت فرددو بالسودان نعسرت عمت كأسر تبينو اللوزت أن حسب كوينو سالفاكير بس قبرلو محرات دحرنا كل عمت ما أسرتي نتس أتفنيو أقدمو مكتلوشت أو قدات ما بيرو غرانغ بريزيدنت سالفاكير أو السلام زاتو مبسعة كتكبر دلو يكونن نسلامون قرب يكونن بمبال كابسلت أنو وريدو الله ود حدا خب جمرت من قصقاس دو بالسودان جون غرانغ زوخنة ما بير أمونغو تقنا أنت تهاجر وعلسلامو كانت تتقبره أب تهاجر كايد زنحة على توقينات حد زاقيت دو كم زيبلا قاليتو بريزيدنت سالفاكير نما أنا أنتو تقاوم حيل ريك ماتشار سلطان بمقراح أمونغو أمسنا برقجت كاليو كانت تسامعو أب بحر الغازال أبر نايلن كالإن زبهالا زبطات زاقيت قجت كايد بمهلاو مستي قدمو ستتقسى تدماميرو اتهاجر جنا أبتنك أفكونتات يزلا أبدو بالسودان ريك ماتشار جيمس وان إيغا تابان دنك جاي كومون بعلت بيت جون غرانغ ريبيكا غرانغ حويسكا ببتر تقوم 4 مكتل بريزيدنتات اللو حد وقت الدو بالسودان بريزيدنت سالفاكير مكتلو زنبرا ريك ماتشار علواك كايدلي وطينو بمبال أبكل تشحن 10 سلستن كابسلت أنك إلا دحر مقبارو يجميرو دحيرو دما ناب عليتاوي قجت دين كان نورن لحمو بسنكنا يسلطان هرفان زوم كل التمرحتي هو 400 شح زيقاتات دو بالسودان كقصفن كلو أستاد 7 مليون مالت كل التخاب سلسته كابز بتهاجر تمزابيلو كابزي توم 6 مليون هتوصر ديت مقبي زتبايو أحزاب كوينو مالو بندادي هابتام زخونت دو بالسودان دحرنا تسنتا 380 شح برميل ندادي تفرب من برا نابل تسقناك تسقاقر تثبيت كوانتا نبرا بسنك قجأتن زنبوع محدران بالشونان قتلت عمت شويا سرقي زمتا خبتن كالئن قبنات تحميسالا دو سودان كاب هاجر سودان كتفلا رفرندم دحر مكيادان هزبات 98.83 أولا ناتسنت دحر مدماتونيا بتشعة حملة كل تشحن 11 ناتسنت أويجا انتو خونة هاجر كل تعمت كيتس انحتيا أب حد داو قجت تشايما أقدما أب تحت سودان نكلاون
ወላውን ብናዳዲ ሃብታም ተነበረት ብምምሕዳር ካርቱም ፈጺሙ ቆላሕታ ዘይግበረላ ብትሕተ ቅርጺ ትምህርቲ ሕክምና ልምዓት ፈጺማ ድሒራን ከም እትድሕር ዝተገብረት እያ ነይራ ሱዳን ብሓደ ጥሪ 1956 ካብ አንግሎ ግብጺ አንግሎ ኢጂፕሽያን ሱዳን ሓበራዊ ግዝኣት ብሪጣንያ ግብጽን ሱዳንን ናጽነታ ወሲዳ ኣብቲ ሽዑ ግዜ ሱዳንን ደቡብ ሱዳንን ብሓባር ብብሪጣንያን ዝግዝኣ ነይረን ሱዳን ናጽነታ ክትጎናጸፍን ከላ ኣብታ ሃገር ፌደራላዊ ስርዓት ከም እትተክል ተመዋፂዓ ነይራ እንተኾነ መራሕቲ ደቡብ ሱዳን ዝነበሩ እቲ መብጽዓ ካብ ሓቂ ዝረሓቐ መራሕቲ ሱዳን እስላማውን ዓረባውን መንነት ከተኣታትውዮም ኢሎም ብምኽሳስ ዕጥቃዊ ቃልሲ ጀሚሮም ኣብ መንጎ ዕጡቃት ደቡብ ሱዳን ኣንያንያን መንግስቲ ሱዳንን ዝካየድ ዝነበረ ኩናት ኣብ 1972 ኣብ አዲስ አበባ ዝተበጽሐ ደቡብ ሱዳን ርእሰ ምምሕዳር ክህልዋ ዘፍቅድ ስምምዕ ውዕል ሰላም ግጭት ደው ኢሉ እኳ እንተነበረ ኣብ 1983 ኣብ ሱዳን ተበጺሑ ዝነበረ መሰል ርእሰ ምምሕዳር ደቡብ ሱዳን ድሕሪ ምስራዛ ደቡብ ሱዳናውያን ብመንገዲ ህዝባዊ ምንቅስቃስ ሓርነት ሱዳን ወተሃደራዊ ክንፊ ህዝባዊ ዕጥቃዊ ምንቅስቃስ ሓርነት ሱዳን ቃልስና ሓርነት ቀጺሎሞ እቲ ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ዝነበረ ግጭት 1.5 ሚልዮን ሰባት ድሕሪ መቕታሉን 4 ሚልዮን ናብ ስደት ከም ዘምርሑ ድሕሪ ምግባሩን ኣብ 2005 ናብ ሰላማዊ ስምምዕ ክበጽሑ ክኢሎም ኣብቲ ስምምዕ ድማ ክልቲኦም ወገናት ስልጣን ከም መቃርሑን ደቡብ ሱዳን ድማ ካብ ሱዳን ክትፍለን ተደልያ ረፈረንደም ከተካይድ ክፍቀደላ ተሰማሚዖም በመሰረት ስምዕ መራሒ ህዝባዊ ዕጥቃዊ ምንቅስቃስ ሓርነት ሱዳን ነበር ጆን ጋራንግ ቀዳማይ ምክትል ፕሬዝደንት ሱዳን ኮይኑ ብ9 ሐምለ 2005 ተመሲዞ እንተኾነ ኣብ ስልጣን ሓደ ወርሒ እኳ ከይጸንሐ ብ30 ሐምለ ብሓደጋ ሄሊኮፕተር ህይወቱ ሲኢኑ ብምክትሉ ዝነበረ ሳልቫኪር ድማ ተተኪኡ በመሰረት ተኣትወ መብጽዓ ድማ ደቡብ ሱዳን ረፈረንደም አካይዳ ናጽነታ ድማ ተጎናጺፋ ናይ ኩሉ ግጭታት ብልሽውና ህርፋን ስልጣን እኩብ ድሙር ደቡብ ሱዳን ኣብ አፍሪቃ እታ ዝዳሓረት ሃገር ክትከውንን 82 ሚእታዊት ካብ ህዝባ ኣብ መዓልቲ ብትሕቲ $1 ዝመሓደር 65 ሚእታዊት ካብ ህዝባ ክጽሕፍ ከንብብ ዘይክእል ብትሕቲ ቅርጺ ዝተሃስየት ክትከውን ተገዲዳላ ተወሳኺ ዜና ኣብ ኬንያ ኮሮና ቫይረስ ኮቪድ-19 ድሕሪ ምልብዑ ዝተኣወጀ ናይ ኣብ ገዛኻ ተረገጥ ካብ ቤትካ ይትውፃእ ሕጊ ጥሒስኩም ተባሂሎም ብጥኢት ናይ ዝተቐትሉ ሰባት 15 ብምብጽሑን 31 ድማ ብከቢድ ምቑሳሎምን ዝተቆጥዑ ኬንያውያን ነቲ ቅትለት ዝፈጸሙ ኣባላት ፖሊስ ናብ ሕጊ ክቐርቡ ጸዊዖም ኬንያውያን ሰልፈኛታት ፖሊስ ክከላኸለሎም ዳ እምበር ከቐትልዎም ነቲ ሓላፍነት ዝሓትት ስራሕ ከም ዘይተዋህቦም ኢሎም ብምጭዳር ህይወት ክቡር እዩ መጻኢና ውሑስ ይኹነልና ፖሊስ ሰብ ክቐትሉ ይኹን ክሃርሙ ሕጋዊ መሰል የብሎምን ዝብል ጭርሖታት ሒሶም ነይሮም ናይ ብሕቲ ጉጅለ ተዓዘብቲ ፖሊስ ኬንያ ኣብ ሰሙን ኣስታት 100 ፖሊስ ዘየድሊ ሓይሊ ተጠቂሞም ዝብል ጥርዓናት ከም ዝመጾም ሓቢሩ እቶም ፖሊስ ተቐትሉ ሰላማውያን ሰባት መብዛሕትኦም ኣብ ኣዝዩ ትሑት መነባብሮ ዘለዎ ሻውላት ዝነብሩ እዮም ኣብ ከተማ ሚኒያፖሊስ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዝተኻየደ ዘይፍትሓዊ ቅትለት ኣፍሪቃዊ ኣሜሪካዊ ጆርጅ ፍሎይድ ብፖሊስ ኣብ ህዝቢ ዘኸተሎ ቁጥዐን ሰላማዊ ሰልፍታትን ካብ ከተማታት ኣሜሪካ ሓሊፉ ናብ ከተማታት ኤውሮጳ ላቲን ኣሜሪካን ደቡብ ኣፍሪቃን ልሒሙሎ ሰልፈኛታት ብላክ ላይቭስ ማተር ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኤውሮጳ ይኹን ካልኦት ሃገራት ኣብ ልዕሊ ጸለምቲ ዝካየድ ጉድን ብሜላ ዝግበር ዓሌታውነትን ከብቅዕ ንዕኡ ዝምልከት ሓድሽ ሕግታት ክትኣታቶ ይጽውዑ ኣለዉ ሓያሎ ሰባት ናይ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ጉዳይ ናብ ኤውሮጳ ዘልሕም እንታይ ኣለዎ ኢሎም እኳ ይሓቱ እንተለው ጠንቂ መሸጣ ጊላታት ኣፍሪቃ ኤውሮጳውያን ሃገራት ምዃነንን ኣብ ኤውሮጳ ዘለው ኣፍሪቃዊ መበቆል ዘለዎም ጸለምቱን ኣድልዎ ይገጥሞም ብምህላው እቲ ሰልፍታት ዓለም ለኸ እናኾነ ይመጽእ ኣሎ ሰልፈኛታት ኣብ ዝነብሩለን ከተማታት ንዝርከብ ጊላነት ናይ ዘካይዱን ዘተባብዑን ዝነበሩ ሰበስልጣንን ነጋዶን ሓወልትታት እውን የፍርሱ ኣለዎ ኣብ ከተማ ብሪስቶን ብሪጣንያ ንኣብነት ተተኺሉ ዝነበረ ሓወልቲ ነጋዳይ ገላዩ ነበር ኤድዋርድ ኮልስቶን ካብ ዝነበሮ ተነቒሉ ናብ ሩባ ተጓሒፉ ኤድዋርድ ኮልስቶን ኣብ 16 ክፍለ ዘመን ካብ ኣፍሪቃ ገላዩ ብምዕዳግ ናብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዘጓዓዕዝ ዝነበረ እዩ ንስቱ ኣስታት 80,000 ኣፍሪቃውያን ከም ዘጓዓዓዘን ብንግዲ ገላዩ ሃብቲ ከም ዘጥረየን ይግለጽ
ኤድዋርድ ኮልስቶን ኣብ 1721 ቅድሚ ምሟቱ ብሸቐጥ ኣፍሪቃውያን ገላዩ ዘጥረዮ ሃብቲ ንማሕበራት ግብረሰናይ ኣወፊዎ። እተን ማሕበራት ግብረሰናይ ድማ ኣብ ከተማ ብሪስቶን ኣብያተ ትምህርትን ሕክምናን ሃኒጸናሉ። ሓወልቲ ተተኺልዎ ድማ ክሳብ ለይተሎሚ ክዝከር ጸኒሖ። هذه إذاعة إرنا. هنا إذاعة إرنا الدولية. تطعموا مس راديو إرنا ኣብዚ መደብ እዚ ንማሕበራዊ ህይወት ዘንጸባርቑ ጽሑፋት፣ ግጥምታት፣ ድርሰታትን ዋዛታትን ዝቐርቡ ኮይኖም ኣብ ህይወት ንዘጋጥሙ ጸገማትን ኣፈታትሖምን ኣመለኻኽታና መዓልታዊ ህይወትና ተዘክሮታት ንእስነትን ካልእ ንኣጠማምታና ውልቃዊ ህይወትና እናንጸባረቐ ዘዘናግዕን ምኽርታት ዝልግስን መደብ እዩ። ተጥዕሙ ምስ ሬድዮ ኤረና። سلام كما يتقنيو فتوح تخاتل تمدب تطعم سريديرنا زيتو الربع زغربلكم مدبكم مدب تطعميو نلمون كم تلمود نعخم يخوبني زبن لا تحس تدالينا أب مدب ساعتنا ترغبنا لنا كساف تسامي مدبنا مسانا حبيركم بخبر خصان حزو دماوكم أدالونا أغراب المدب تسفيت يوهانسي سناي مكتتال ገንዘብን ሜላን ጸሓፊ ኣማኑኤል ሳህለ። ገለ ሰባት ብድኻታት ተኸቢቦም ከለዉ ገንዘቦም ክዘርዉ ክትርእዮ ከለኻ የስደምመካ። በዓል ማርክስን ኤንግልስን ከምዚ ምስ ረኣዩ ዶ ኾን ይኸውን ንኹሉ ሃብታም ሰብ ከም ዓማፅ ገይሮም ክርእይዎ ዝወሰኑ ከም ዓመፅቲ ድማ ኸጥፍእዎም ብዙሕ ተበላሒቶም بحق ገንዘብ ከመይ ኢሎም ዝመፀን ዝፈልጥ ሰብ ዘይተኣደነን ኣቕፋን ዶላራትን ኣብ ዘይረብሕ ናይ ረኣዩሉ ኣጋጣሚታትን ካልእ ሸብዳዕዳእን ክጠፍእ ክርኢ ከሎ ከይገርምዎ ኣይተርፍን። ወዲ ሰብ ብመጠኑ ኽብረት ዘለዎ ናብራ ማለት ከይለመነን ከይተሸገረን ክነብር እንተደኣ ኾይኑ ገንዘብ ክህልዎ ግድን እዩ። ስለዚ ተዓሲቡ ኾነ ወይ ናይ ውልቁ ዋኒን ብምክያድ حركوت يبل ገንዘብ ንኽመጽእ ዘይግበር ነገርን ዘይሕሰብ መንገድን የልቦን። ኣብ ሃገር ቺና ክሳብ ኣብ ቀረባ እዋን ኣብ ገለ ገጠራት ደቀን ሃብታማት ዝሸጣ ኣዴታት ነይረን። ኣብ ዓዲ ህንዲ ንኽነብሩ ብማለት ክፍልታት ኣካላቶም ዝሸጡ ብዙሓት እዮም። ኩሉ እናሰርሖ ኸሎ ግን ገዲኡ ምችኦ ገዲኡ ድማ ኣብ ትሑት ናብራ ተጸሚዱ ይነበር። ይኹን እምበር ምህብታምን ዘይምህብታምን ናይ ኣመለኻኽታ ጉዳይ እዋን ክኸውን ይኽእል እዩ። ኣነ ዝህብትም ሰብ ኣይኮንኩን እሞ ምስራሕ ኣይድልየንን እዩ ኢልካ ኣእዳውካ ጣሚርካ ኮፍ ምስ እትብል ድኽነት ኣብ ኣፍ ደገኻ መፅያ ንምኹሕኳሕ ብዙሕ ግዜ ይወስደላን። ገለ ሰባት ክላእ ሰሪሕካ ገንዘብ ዘይትረኽበሉ እንታይ ክገብርልና እዩ ዝብሉ ኣለዉ። ግን ገንዘብ በየን ከም ዝመጽእ ስለ ዘይትፈልጥ ሓርኮትኮት ብምባል ድማ መንገዲ ስለ እትኸፍተሉ ምስራሕካ ደው ከተብል ኣይግባእን። ኣብ ልዕሊ እዚ ስራሕ ካብ ገንዘብ ሓሊፉ ንምዕባለ እምሮን ኣካላትን ተባሂሉ ንኹሉ ፍጡር እተዋህበ ድራኸ ብምዃኑ ምስ ዘይትሰርሕ ኣእምሮ ይምርት፣ ኣእዳውካ ይለምሳእ። ስለዚ እቲ ቀዳማይ ናይ ስራሕ ወይ ዕዮ ደሞዝ ወይ እውን ክፍሊት ምዕባለን ስፍሓትን ኣእምሮን ኣካላዊ ጥዕናን ከም ዝኾነ ምፍላጥ ኣገዳሲ እዩ። ሰሪሕካ ዝኣከብካዮ ገንዘብ ግን ኣብ ቁም ነገር ከተጥፎ መንፈሳውን ማሕበራውን ግዴታ ኣለካ። ኣብ መጽሓፍ ቅዱስ ይኹን ኣብ ቅዱስ ቁርኣን ገንዘብካ ንኸንቱ ምዝራው ከም ኃጢአት ዝቝጸር በመደብን በአገባብን ምስ ተጥፎ ግን ከም ጽድቅ ይቝጸረልካ። ኣብ ጊዜ ቃልሲ ኣብ ሜዳ ገንዘብ ይበክን ከም ዘይነበረ ኩሉ ሰብ ይፈልጥ እዩ። ኩሉ ብዓብ ቁጠባ ይዝካየድ ነይሩ።
أزي بمسرته كاب واحد هالخت نجارات زمان شود أيخون مبر أبتو الدب كمت كالكوينو سريح إيو كله خاب دبو يحلف النبراء باوكو ود شجارة خي تلفون تقراري تقولنا حنساء كمت حلال فيها قداس تزازات كويني سرح نيرو مقلو 5 ليدا ناي باترين كربون كا كم رصاص وزته زدربه نجارات وحدي نيرو انتي رات عينت قطباتي دحرنا صنت أسرو طفيو أبوزح محبراون طفتات كم حصن مرعان تمكأتن حزنن ناي مقطب منفس سيرن زلو ششاي زبالقال أبهلنا فقرن محسنتن مدلدال محبراو متأثر مفتار عبترات تصاويتون يصاوتن الله ششاي فسيسو كبهال كولوجن كابيز فس زلو يلكا محتاج يدلي نبي يخز كعو زلو ندخا أزيزد كيون تدا خوينو نتجنزبو كأل زدل دما أبعدان عندي دان زأتون تدا خوينو انتي يترفو قال سبات كتباو هيوت منبار ناي فرنجي بهريو زبللو بوالتو ملكو أخر إيود ما يدليو نتوم ناي سب زي دليو ناتوم دما زي زرو كم نفاقات غيرهم يقصروام يغونم بار ششاي نابلكا بزي أجوابن بزي تقلن جنزب كخزرو موعال أتششاي تقعولو زل خاسب السون كي ترفه تمالي سوي قعبكايو نهزن مرقاقاس نقاليها بوز أزق موطير ترهويان بزعبا قطباو هيوتهم توكيسي منيره ببوزح من قدي وتوم كم فرنجيز مسلنا براز مرحو بهيوتهم عوتاتيهم كابت منفساوي مدبات كاوي بجتكا قرب فنتت مستبل نهار تصال في قص كايخا تقعاز أبزوان زين ترار إناون اتقدم ناي فرنجيز بحال زنبريان نوابرا دارقا غل سبك سعبو يرألو جزياس لازم هارو يخون مبر ما كراي من قدي مختال قروم أمارات إيو أتششايا بوتو نحلوه مدب كهلوه كاي قبا ششاين نابلكا تزرو جنزب انت زئكب نيرو نتي أبعد زلو دخا ودحو بخا تقمم خاله مسبوصات كم بلاع مستهي مصوات صبويو جنكا نتي أعرق زي بلو زبلع زي بلو زتصاوتو زي بلو أبعزقت زقمت حوخا محجاز لما ناي صبوغيو كل سب جنزبو دلا يخجبر الناس أيو يخبهال سمعنا زي منم زي تراتر حكيو جنازيو الناس أمتان كخون نبز أيو كابو حليف دمانا هاجرون تيرد أدوا أي محاشن أتجنزبو كزرو زوعل نجنزب باري أيو زغط بجن نجنزب أتغاب كل زحيلة مدراوت ريت كوك أسرب مخالو كاب كله ناس أيو مالت كاب منفساون سجاون عصانات كاب عدا كاب حلنا وشنكات وزتها جلسبات أمونجو قطبان نفاقنتن بكأتن زعلو فللي أنا تصيرهم كريوي كلون حد سب حيواي متان كبهال بزوح كتفاء لوا تمالي بويس كتحات ابنا تمالي يا بحانت تقولا اللي تشعنا أفاقا فيلنا يبهالالو كابزي أتومنا عمتها عليك وحنا نابلو نسبلح زبلو بزحات كلو نايم سلحادة معالتي زبلو أخان زستيخان دما دينجيز كاتلكحهم مملاس مستان ودما كان تسأل أتهاقونو يهاد مخا دلي هاي تردهم كاب عين غاي سوارو انتاي موت قبرم يا جنزب كام عقاب كاب بهلا خان تاريخ كان أكبابي خان معقاب عزيز في اللي يكونن سلمتنا دا كم هاجرن كم هزبن مريتنا بحرنا كنعقب بروجكتات نوص زولنا كي ودانا كي بلاشونا كي هلك أنا إلنا دو يكونن هذا معالتي نحدا أمريكا وعركي أبجزها مايكرو أوفن على كارو بمبال حتتكوا بأمريكا مايكرو أوفن قالوا نايك أبتتا وحوتن أبابايت أفريقاويان يخاط رغبو بدني إرتراوين دما بخمز فلطاتنا زيد لن كبر نقراتنا بجزها بمدردار زورا درنا يبلنان أبها قر شودن
ክዳን ክገዝእ ኣብ ናይ ክዳውንቲ ሓራጅ ከይደ ብዘይካ ጻዕዱ ጸለምቲ ክዕጅጉ ዝመጹ ይረኣኹን እቲ ናይ ሓራጅ ክዳውንቲ ምስቲ ኣብ ጎደና ሓርነት ኣብ ፈቐዶ ቬትሪና ዘሎ ክዳውንቲ ይወዳደር እዩ ነዚ ዝተገንዘቡ ግን እቶም ጻዕዱ ጥራዮም ነይሮም ክበሃል ይከኣል ሓደ መዓልቲ ኣብ ዓዲ ፈረንሳ ገለ ኣቑሑ ገዝእ ኣብ ሓደ ዓቢ ድኳን ኣትየ ከም ዝበለ ግሩም ኣቀባብላ ርአ ይፈልጥን ፍሽኽታን ፍስሓን ተዳወሪዶም ኮይኑ በልኩ ብልበይ ዓርከይ ግን ቁኑዕ መልሲ ይብኒ ኣፍሪቃዊ እሞ ከይተዋገየ ብዙሕ ኣቑሑ ገዚእልና ኸይድኸውን እዩ ኢሎም እዮም በለኒ ፈረንጂ ኣሕዋቶም ከ ኣይገዝኡሎም እንድዮም በልክዎ ንሳቶም ደኣ ኣብያላ ታሕስርት እናበሉ ፈቐዶ ሱፐርማርኬት እንድዮም ክዘሩ ዝውዕሉ ዝብል መልሲ ሃበኒ ገንዘብን ልቓሕን ገንዘብ ረሳሕ ክንብል ከም ዘይጸናሕና ሃብታምና ደኻና ኩልና ገንዘብ ኣለቅሓኒ ካብ ምባል ዓዲነ ውዕልን ገለ ሰብ ከይተረድኦ ገንዘብ መሰረት ኩሉ ኽፍኣትን እከይን እዩ ክብል ይስማዕ እቲ ቅዱስ መጽሓፍ ግን ንገንዘብ ዘይኮነስ ንፍቕሪ ገንዘብ እዩ ዝኹንን ብሓቂኻ ፍቕሪ ገንዘብ ወይ ማሞ እንዳ እምበር ገንዘብ ባዕሉስ ኣብ ክንደይ ጽቡቕ ነገራት ክውዕል ዝኽእል ሓይሊ ኣለዎ ብገንዘብ ጌርካ እንዳዘኽተማት ትሰርሕ ንመሕደር ድኻታት ዝኸውን ኣባይቲ ትሃንጽ ኣብ ዘርብሕ ንግዳውን ሕርሻውን ዋኒናት ትዋፈር ብኣንጻሩ ድማ ብገንዘብ ጌርካ መቃተል መሳርያ ትሽምት ብዕብዳንን ሸብዳዕዳእን ድማ ነብስኻ ንሓዳርካን ተጥፍኣሉ ልቓሕ ግን ካብ ቀደም ዝነበረ ሰብኣውነት ፈትዩ ወዲ ሰብ ሓደ መዓልቲ ይረህቦ ሓደ መዓልቲ ኻይጽግሞ ስለ ዝኾነ ካብ ብጻዩ ኽልቃሕ ግድን እዩ እቲ ዝልቃሕ ግን ስለምንታይ እዩ ዝልቃሕ ገንዘቡ ብስርዓት ስለ ዘየመሓድሮ ድዩ ካብ ካልእ ንላዕሊ ስለ ዘጥፍእ ድዩ ኣመል ኮይኑዎ ድዩ ክብለጽ ደልዩ ድዩ ሓደ ሰኽራምን በጋሚንዶ እናባኻ ቐሪቡ በጃኻንዶ 200 ኣቕፋ ለቅሓኒ ክብለካ ኸሎ ሃበኒ ማለቱ ከም ዝኾነ ክርዳእካ ይግባእ ንዓኻ እውን ኣዳዕዲዑ ሃበኒ እንተበለካ ይሕሸካ ክመልሰልካ ስለ ዘይኮነ ሽሑኳ መብዛሕትኦም እቶም ልቓሕ ዝሓቱ ሰባት ብሓቂ ተጸጊሞም እንተኾኑ ማለት ዘይሓሰብዎ ኽሳራን ዕዳን ስለ ዘጋጠሞም ናይ ገለ ሰባት ልቓሕ ምሕታት ግን በለጽ እተሓወሰ እዩ ብጻየይ ዝድርበ ገንዘብ ኣለዎም ዘይመልሶ ገንዘብ ዘይልቃሕ ንዕኡ እንታይ ከይጐሎ ይኹን እምበር ዘይገንዘብካ ይገንዘብካን እዩ ብኽፉዕ ሕልና ትወስዶ ስለ ዘለኻ ድማ ውዒሉ ሓዲሩ ኣይርባሓካን እቲ ንኣይ ኣብነታዊ ተለቃሓይ ኮይኑ ዝረኣየኒ እቲ ንምፍላም ትካል ወይ ንዕብየት ንግዲ ኢሉ ዝልቃሕ ሰብ እዩ ብሓደ ሓደ ሰብ ዝሰርሖን ተፈጥሮኣውን ምኽንያት ኣዝዩ ዝጸገሞ ሰብ እውን ክኸውን ይኽእል ካብኡ ሓሊፉ ድማ ተተለቂሑ ኣብቲ እተባህሎ መዓልቲ ዝመልስ ገለ ሰብ ግን ኣሎ ምልቃሕ ደስ ዝብሎ ማለት ገንዘቡ ዘርዩ ኣለቅሑኒ ንምባል ዝጐይ ነዚ ሰብዚ እንተለቃሕካዮ እውን ካብ ጌጉ ኣይመሃረን ሓደ ዓርከይ ነይሩ ኣለቅሑን እሞ ከስትየኩም ይብለና 100 ቅርሺ ተለቅሖ እሞ በቲ ገንዘብካ ገይሩ ከብላዓካን ከስትየካን ደስ ብሎ ካብ መጠን ጠባዩ ጥዑም ነይሩ ግን መብዛሕትኡ እዋን እቲ ስትራተጂኡ ዕዉት ኣይነበረን ብገንዘብካ ኣብሊዑ ኣስትዩ ህልም እዩ ዝብል ካብ ኩሉ ዝገርም ግን እዚ ሰብዚ እኹል ደመዝ ነይርዎ ሓደ ግዜ ድማ እንኩም ገንዘብ እሞ ኣስትዩኒ ዝብለሉ እዋን ነይሩ እዩ ሽዑ ኣብ መንጎ እስከ ንሽጋራ 5 ቅርሺ ለቅሓኒ ይብል ምልቃሕን ምውሳድ እንድዩ ደስ ዝብሎ ኾይኑ ናይ ምልቃሕ ቆላ ኣለዎ ድዩ ኾይኑ ሓደ ብጻይና ድማ ነይሩ ሎሚ 10 ኣቕፋ ኻባኻ ይልቃሕ እሞ ንጽባሒቱ ይመልሳ ክልተ ለይቲ ሓዲር ድማ መሊሱ ይልቃሓ ንጽባሒቱ ድማ ይመልሳ ሕማም ጭንቀት ድዩ ወይስ ቆላ ይርዳእካን ወይስ ምስቲ 10 ቅርሺኻ ድዩ ፍቕሪ ሒዝዎ ገለ ሰብ ከኣሎ ልቓሕ ዝበሃል ብፍጹም ዘይፈቱ ብሓደ ምኽንያት ጸጊሞ ክተለቅሖ እንተደለ ኸዓ ይኣቢ ኣብ እንዳ ድኳን እውን ኣጽሒፉ ክወስድ ወይ ኣጽንሑለይ ክብል ሞት ኮይኑ ይስምዖ
رقيب سينو جنزبو ويناتو ترايو زفتو بلعناتو زبهال كمزيو كاب كل زقرمني تلك حاجن اتخبس اي تلك يحوخ بك تمالي سود حرورحي نتزلك وحسب اتزلك احكو خبام لسلاي زبلا تاريخنيا سبيو قال سبات انت زي مسكر نيروم اتالك احي نجزا رسو تلك احي مسيلو نتلك احي مخفلو نيرو بزوح ملك اح دس بلو سب كالو عسرت نقفازو دليو خولو 100 يعتد 100 النادليو شحي لك اح امملاس زولو صقم اب قمت كأتو دليت يبلون بانت اردما شحنا قفانا دليو 500 زحتتا الله إذا خا محير فرحي خون خال كم يجرى مخمل سيزبل شنكات نقالت لك حي برتوع مراو تقضي قبر ليو كم زبلت لك حي أتهزل لي لقاح شحنا قفاخ نسا كم حدا خلت ميتي كم حدا سلست ميتي كم حدا خلقون 500 بموساد ناتدليتي عقبا كم زي مقبار دمات بقيني الرأيو كم زي مقباريو أبو مرو قال خباتهم زقولوا وسبات جنزبنا تزميتنا يلوم حلو كيبلو وصل السجايو كم حدا سب بحدا جزيش احنا قفاوسيلو مخفال مستدونجي أتتزم تسب كم زين حسين له فلتيو كتلك أحن نبركو عن تخانة قال سبات جن نبحارت أجزء نايم زنبال بحر اللوام إذا خاخي تفلت أكا زدت أتاتو حماميو بزعوان زدت زي كفلقا عصفخت كفلي غاب بموبال ناتدخا يفرموا اتمقدر دمان عدو خفل أبكال عداياتو أموداتا دما بقوهن چنكتن أبزيت حسبي حدقاني ودق قدس مصحاف نحارت أزخنن نكوان تخانة كابقص عالم نخطأف التلع لقن هيمانوت مسلمنات رأيو أزيز خونه لمخنيات كا محرات أنصار دخاتاتن مبلتاتن زغتماتن زمكت نطفت لزخونيو جلسب جن تبلحتايو نرؤسو كوازي لك أحن تخونه نتوم زالك وحوختك أمولهم زي فترة مجدن زي الموبلحتن يلبون بإيدا زوري لك أح بإيدا زور دماي ملس مالتيو حدا معلتي مس حدا لقاح زفتو عركي كن الزعور كلنا حدا تلك حلو سب أتبس أي كابت سب 500 نقفات لك حنيرو قوفي بلنا كاب كل زقرم اتالك حي كم زي رأينا تميلو حليفو احنا دما قري منين بس أي انتا ازرات تلك احكالو سبنديو تداخم زي رأيكا تميلو حليفو مسبالكو حالكو مثان دقي ما يالك حن خيب ليو بمبال زس دم ملسيه بني ويقرم عمر انتهي بوكاسي زي السمعية بالكان يخون مبر الزلك أحكونات زلكح كل جزء جنزبهم أبيكم زعتوا زلوا أب من تاي مع الله وعلكم زلوا كفلت واد لايو الشحوكا أبهلنا تشجروا لك حنين زبالة كاسب كتلك أحلم ودن قبول دخنة تميل كان سبات كتلك أحمد لايجن كل جزء صبغة يكونن دكان كخفت دليه وديك حكم دليه ويقوالي كمرعو دليه بموبال لقى أحد اليونز مسأ كاسب ملك وحوص إدكيو نغزاور الله لاند كروزر 8 كندزي لوني كندزي عليك حنين زبلا كاسب جن جانيح كان قسيس كان معيد كان مفنعو صبغون قبون كوينير رأيني صحافي أمانيل سهلة فتوات تخطاتلت مدبنا بزقرمنا لكم تحسوا عاقبكم تزانيكم كتكونوا تستنى قبرنا نايلم تحسنا أبزازي من لنا أب مدبنا زلكم رؤيتي يخون نغفيتا ويون قربلكم تللي وصحفات مزلو بتلمون دادراشانا نابريدي إرنا @gmail.com وي ريدي إرنا @yahoo.com لكم لأخلنا كبتحنايو بتوسخونا فيسبوك تسفيت يوهانس بموبال أبنايم الاختصاص أنك تقدفوا لكم تقولوا كزغاخركم دالي بسترفه بزمس ربوع أبتمسا سالس ساعتين بستفليت حسن كساب نراخب
تطعمو تطعمو مس راديو إيرنا ኣብዚ መደብ እዚ ንማሕበራዊ ህይወት ዘንጸባርቑ ጽሑፋት፣ ግጥምታት፣ ድርሰታትን ዋዛታትን ዝቐርቡ ኮይኖም ኣብ ህይወት ንዘጋጥሙ ጸገማትን ኣፈታትሖምን ኣመለኻኽታና መዓልታዊ ህይወትና ተዘክሮታት ንእስነትን ካልእ ንኣጠማምታና ውልቃዊ ህይወትና እናንጸባረቐ ዘዘናግዕን ምኽርታት ዝልግስን መደብ እዩ። ተጥዕሙ ምስ ሬድዮ ኤረና زخبركم سمعتنا نزس عزيز تلاليز نبرة حفشاوي مدباتنا أبزازيمنا لنا راديو إيرنا ناتا دنسي إرتراويان